السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني أخواتي متابعي هذه القناة، مرحبا بكم في الفيديو الجديد اللي نحاول نشرح فيه طريقة تحويل ليدونتيفيون أبل من ستور مغربي إلى ستور فرنسي. هذه الطريقة صالحة لأي نوع من التحويلات، سواء تحويل ستور أمريكي إلى ستور فرنسي، ستور مغربي إلى ستور أمريكي، ستور أمريكي إلى ستور مغربي، وهكذا دواليك. إذا عجبكم المحتوى ديال هذا الفيديو حاولوا تضغطوا على زر الإعجاب، وإذا بغيتوا توصلوا بجديدة لهذه القناة حاولوا تضغطوا على زر أبوني، زر الجرس. بركة الله نوريكم طريقة تحويل ستور مغربي إلى ستور فرنسي. ندخلوا ريغلاج نحاولوا نبلايو ونلاصق اليمين تمشيو لايتون ستور أبل ستور. Young, MA, mode, WIF, Blue, 2, partage, note, son, ne pas, tendez, génère, centre de, lumineuse, accès, fond, Siri, touch, appel, batterie, config, iTunes, mot de passe et compte, iTunes Store et App Store, bouton, identifiant Apple, kineyoun098@gmail.com, bouton, الكيسو ديال فويس اوفر حطنا مباشرة في ليدونتيفيون اللي ديجا مانستالي في هذا الايفون هذا. نحاولوا نضغطوا ضغطتين على هذا ليدونتيفيون. téléchargement, identifiant Apple, kineyoun098, identifiant, من بعد يخرجنا مجموعة من المعلومات، من بينها الخيار ديال افيشي ليدونتيفيون ابل. kineyoun098@gmail, afficher l'identifiant Apple, bouton, déconnexion, bouton, iForgo, bouton, نختار الخيار الاول afficher l'identifiant Apple, افيشي bouton, ليدونتيفيون ابل. نضغط عليه بضغطتين، ننتظر واحد شوية. en cours, avertissement, connexion requise, ندخل المود باس ديال ليدونتيفيون ابل، واحد لو شون دو تكست كاين الفوق. نحاول نبلاي من اليسار اليمين. connecté, champ de texte sécurisé, modification en cours, mot de passe, point d'insertion au début, point d'insertion à la fin, ونحاول نكتب المود باس ديالي. majuscule, دائما ما ننساش ماجيسكول. sélectionner, T majuscule, Y, majuscule, U, I, O, U, espace, N, Z, E, S, nombre, 2, 7, 8, 9, 0, 1, point virgule, 2, 7, 8, 9, 0, 5, نحاول نبلاي من اليسار اليمين، من اليمين لليسار تلقى سو كونيكتي. 3, 2, 1, annuler, se connecter, سو bouton, كونيكتي نضغط عليه بضغطتين وننتظر واحد en شوية. cours, Pays-Région, lien, من بعد عطيني لو كونت ديالي ليدونتيفيون ابل ديالي. نحاول نبلاي من اليسار identifiant à compte, en اليمين tête, باش نلقاو بي ريجيون. identifier, la mode, Apple ID, point, gérer les Pays-Région, lien, بي ريجيون نضغط عليه بضغطتين باصبع واحد. en cours, ننتظر واحد شوية. en cours, modifier le pays ou la région, من bouton, بعد يعطيني واحد لو بوطون فيها موديفي لو بي اي لو ريجيون. فوق ديال هاد pour modifier le pays ou la région de ce compte, Focus pour modifier le le pays ou bouton la région de ce qui- compte, touchez modifier le pays / la région ci-dessous et sélectionnez le pays ou la région souhaitée. Acceptez ensuite les nouvelles conditions générales. كما سمعتوا كاين واحد المجموعه من التعليمات فوق هاد البوطون. انا نبلاي من اليسار اليمين، انا قريت هاد التعليمات، نبلاي من اليسار اليمين باش نلقى موديفي لو بي اي لي ريجيون. Modifier le pays ou la région, bouton, ها هي نضغط عليها بضغطتين باصبع واحد وننتظر واحد شويه. modifier le pays ou la région, من بعد Afrique du Sud, أعطيني مجموعة من Afghanistan, الدول. bouton radio, non coché, الدول 1 sur هي المتجر. 175, الدول هي المتجر المراد التحويل اليه المتجر ديالي. انا عندي متجر مغربي ونحولوا للمتجر فرنسي. بالنسبه للاخوان والاخوات اللي عندهم متجر مثلا امريكي بيحولوا للمتجر فرنسي، هنا الخيار ديال المتجر اللي مراد التحويل اليه المتجر ديالنا. انا نختار فرنسا. Alger, Allemagne, Pareil, mais Angola, laisse Anguille, Argent, Armée, Autre, Azer, Bel, Bénin, Bout, Bier, Boli, Bots, Brune, Bulgue, Burk, Cambodge, Cameroun, Canada, Cap-Vert, Chili, Chine, Congo, Corée du Costa, Côte d'Ivoire, Croatie, Dan, Égypte, Émirats, Équateur, États-Unis, Finlande, France, أنا bouton نختار radio, فرنسا. تضغط على non coché, بطاقتين. تضغط chargement en شوية. cours, من بعد اعطيني Envoyer. واحد لو ريغلومون، خاصني اكسبتي لو ريغلومون. فقط نبلاي من اليمين لليسار نلقى اكسبتي. conditions acceptées, هاي bouton, اكسبتي بوطون. على حساب يمكن تباليو من اليسار اليمين ولا تباليو من اليمين لليسار على حساب الكيرسور ديال الفويس اوفر فين كاين. ناكتيفي هاد البوطون اكسبتي، نضغط عليه accès, بضغطتين. avertissement, conditions un générales des message. services في multimédia, دو بوطون، في انولي واكسبتي. نبلاي من اليسار اليمين. j'ai annulé, هاي bouton, انولي accepté, اكسبتي. bouton, نضغط على اكسبتي بضغطتين وننتظر واحد شويه. retour, bouton,
من بعد اعطيني معلومات على لو كونت ديالي. اول معلومه يعطيني هو طريقه الاداء الا كان شي ابليكاسيون مؤدى عنها. انا نختار اوكا بلاي من الله يسلمن. Pays suivant. Mode. Vous ne carte de PayPal. Via Opéra. Aucun. Bouton aucun. radio. Quand on a Non besoin coché. Coché. من بعد بلاي من الله يسلمن كاين معلومات اخرى خاصني نموديفيها. Prénom. Yehoun. Prénom, Champ de Akhalil, texte. ouais, ouais. Nom. Cache. Champ de Non, texte. ouais, ouais. Adresse de facturation. هنا لادريس دو فاكتوراسيون هي الاشكال اللي كاين. لادريس دو فاكتوراسيون خاصنا نقلبوا على شي كود بوستال وفيل تكون مرتبطه بهذا الكود بوستال ديال يكون في فرنسا. بالنسبه للاخوان اللي يختاروا ستور امريكي ولا ستور مغربي خاصهم يختاروا كود بوستال، يقلبوا على كود بوستال والمدينه الموافقه لهذا الكود بوستال. يمكن الاستعانه في هذه الحاله بجوجل ونقلبوا على كود بوستال والمدينه الموافقه له. انا نحاول نبراي من الله يسلمن. Rue. Obligatoire. Champ de texte. عطاني ندخل واحد Requis. لو رو. نكتب مثلا رو البير مثلا. Point d'insertion à la fin. A majuscule. نبداو A فيها. majuscule. N. K. L. L. B. B. E. E. R. R. T. بالنسبه لابل الا كان شي شون دو تكست مكتوبه فيه سمعتو فيه اوبليغاتوار خاصنا ندخلوه. الا لقينا فاكولتاتيف يعني يمكن ندخلوه يمكن ما نتجاوزو ما ندخلوش. دابا فاش دخلت لوغي الاولانيه ها هي Rue. Champ de texte. Modification en cours. Requis. Albert. هاي Point d'insertion à la fin. نضلي لو شون دو تكست اللي من بعدها Rue. Facultatif. Champ de texte. فاكولتاتيف كما سمعتو. من بعد نحاول نتجاوز هاد الشون دو تكست نبالي من الله يسلمن. Code postal. Obligatoire. Champ de ندخل texte. كود بوستال Requis. اوبليغاتوار نضغط عليها بضغطتين. Point d'insertion à la fin. ديال Nombre. باريس نكتب 6, 7, 7, 5, 5, 8, 9, 0, 0, 0, 5, 4, 4, من بعد نبالي من 3, اليسار 2. تمشي لو شون دو تكست من بعد اللي مورا كود بوستال. Rue. هاو كود Code postal. Code postal. دخلتو Champ de هذا. texte. Modification en cours. بلايت من الله يسلمك. Ville. Obligatoire. Champ de point d'insertion à la fin. موافقة لهاد الكود Le. بوستال. Prédiction. I majuscule. O P majuscule. P majuscule. A. A. R. R. I. I. S. مرة S. أخرى نبالي من اليمين لليسار تمشي لو شون دو تكست اللي من بعد. Quinta. Ville. Champ de Ville. texte. Téléphone. 00 Téléphone. 00. c'est Point que- d'insertion à la fin. مرة أخرى واحد التليفون يكون البداية ديالو الانديكاتيف ديال فرنسا. أنا ديجا مكولي كوبي واحد نيميرو التليفون نحاول نكوليه هنا في هاد الشون دو تكست. ها هو Afficher plus délai. Coller. Commande de menu. أنا نكوليه. 00 plus. 3 3 6. Pays / région. France. هنا خاصني فيريفي هنا بي ريجيون باش يعطيني واش اختاريت نيت فرنسا ولا يعطيني شي دولة أخرى. المهم من بعد نحاول نبالي من اليمين لليسار تلقى سويفون. Ville. Code. Rue. Rue. Adresse de fac. Nom. Prénom. Nom de aucun. Via PayPal. Carte de vous ne serez. Mode de paie. Suivant. Bouton. نلقى سويفون نضغط عليها بضغطتين. Suivant. شوية. Suivant. Estomper. Bouton. Compte. En tête. من بعد اعطينا لو كونت نلقاو تيرميني نبالي من اليسار اليمين Terminé. نلقى Bouton. تيرميني فوق نضغط عليها بضغطتين مرة أخرى. Réglage. Bouton de هنا retour. تم التحويل ديال ستور المغربي الى ستور مغربي. باش نحاول نفيريفي هاد لو ستور هذا واش تحول عندي واحد لابليكاسيون جوجل ميت هي ما كايناش في المتجر المغربي ولكن كاين في المتجر الفرنسي. نحاول نشوف واش Messenger. Voilà. تيليشارجيها. Les nouveaux éléments. 12. ها هي Transférer. Votre message. Voici l'application Google Meet pour ceux qui ont un iPhone. Google Meet de Google LLC. هاد جوجل ميت هي ابليكاسيون ما كايناش في المتجر المغربي ولكن كاينه في المتجر الفرنسي. الا كليكيت عليها وكان ديجا عندي المتجر المغربي ما يمكنش نتيليشارجيها ولكن دابا فاش حولت للمتجر الفرنسي يمكن نتيليشارجيها. نضغط عليها بضغطتين نشوف App Store. Aujourd'hui. Google Meet. Des appels. Obtenir. Partager. Bouton. هذا يعني بان هناك ديزابليكاسيون كاين في المتجر مثلا المغربي وما كاينش في المتجر الفرنسي. كاين ديزابليكاسيون كاين في المتجر الامريكي وما كاينش في المتجر الفرنسي وهكذا دواليك. يعني هاد الطريقه ديال تحويل المتجر من متجر من ستور الى ستور ضروريه بالنسبه للاخوان والاخوات. الى عجبكم المحتوى ديال هذا الفيديو هذا حاولوا تضغطوا على زر الاعجاب. ولا بغيتوا توصلوا بالجديد ديال هذه القناه هذه حاولوا تضغطوا على زر ابوني زر الجرس. تحيه لكم 22h جميعا. aujourd'hui. Enregistrement de l'écran.